بسم الله الرحمن الرحيم اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا أستغفر الله তিনবার অতঃপর اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام أكبر অতঃপর لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد أكبر অতঃপর اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك أكبر অতঃপর لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا حول ولا قوة إلا بالله لا إله إلا الله ولا نعبد إلا إياه له النعمة وله الفضل وله الثناء الحسن لا إله إلا الله مخلصين له الدين ولو كره الكافرون أكبر অতঃপর سبحان الله 33 বার الحمد لله 33 বার الله أكبر 33 বার অতঃপর لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير أكبر অতঃপর আয়াতুল কুরসি أكبر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم অতঃপর সূরাতুল ইখলাস সূরাতুল ফালাক সূরাতুন নাস যোহর আসর এবং এশার পর একবার করে পাঠ করবে এবং ফজর এবং মাগরিবের পর তিনবার করে পাঠ করবে সূরাতুল ইখলাস বিসমিল্লাহির রহমানির রহিম قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سورة الفلق بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد سورة الناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس অতঃপর لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير ফজর এবং মাগরিবের পর 10 বার করে পাঠ করবে। অতঃপর اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ফজর পর একবার পাঠ করবে। وسائقنا ودليلنا إليك وإلى جناتك جنات النعيم